السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پئے ہو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، ماشاءاللہ اڄ صبح دا موسم بڑا پیارا موسم ہے۔ ایں سانگوں پیارا ہے جو اڄ اللہ سئیں دی رحمت وسدی پئی ہے۔ پیاری پیاری پھنگار اچ بارش ہے، ٻہوں پیارا موسم بݨ ڳئے اڄ۔ تے ایں نال کݨک کوں وی ٻہوں فائدہ تھیسے، امبیں کوں وی فائدہ تھیسے، ڈھلے ویسن۔ تاں اللہ سئیں رحمت دی بارش ݙیوے۔ تے ماشاءاللہ اڄ سویرے توں رم جھم جاری ہے۔ اے ݙیکھ سڳدو ناظرین، اے ݙیکھ سڳدو ناظرین، بڑا پیارا سبزہ تھی ڳئے۔ بارش ہی پوݨ نال کتنی خوبصورتی درختیں دے وچ، تلے کݨک دے اتے کتنی خوبصورتی آ ڳئی ہے، کیونکہ انہیں تے مٹی دھول جمی ہوئی ہے۔ امب ݙیکھو کتنے خوبصورت تھی ڳئے، پیارے پیارے لڳدے پئے امب۔ اے سب بارش دی وجہ توں تھئے۔ بارش نال ہر چیز کھل ویندی ہے، ہر چیز کھل ویندی ہے۔ اے ݙیکھ سڳدو دوستو، بالکل سی پیک تے وی کوئی رونق کائنی ایں ٹائم، ہر چیز بند تھی ڳئی ہے۔ اے ݙیکھو ناظرین، بڑا پیارا موسم ہے، ٻہوں خوبصورت تے پیارا موسم ہے، ٻہوں خوبصورت تے پیارا موسم ہے۔ ݙیکھ سڳدو ناظرین، ٻہوں پیارا موسم ہے اڄ۔ انجوائے کریندے کھڑے سے تے اللہ سئیں ایویں رحمت دی بارش ݙیوے۔ جیویں چلدی کھڑی ہے خوبصورت رم جھم۔ تاں دوستو، جنہیں بھراویں ساݙا ایچ کے ٹی وی 70 سبسکرائب نہیں کیتا، تاں جلدی نال سبسکرائب کر گھنن، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی میرے سارے بھراویں دی۔